بسم الله الرحمن الرحيم اللهم كل وليك على حجة ابن الحسن العسكري عليه الصلاة والسلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ارزق الطعام وتمتعه فيها وتبلا یا رب محمد و آل محمد یا حسین ابن علی ادرکنی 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 میرا اللہ ذکر پاک قبول فرما وارث پاک تا جلد ظہور فرما سکو مولا دی زیارت دے قابل بنا بانیان دی صحیح محنت قبول فرما سنی شیعہ بھائیاں کو آپس وچ اتفاق اتحاد دی دولت نال مالا مال فرما مسلمان کو مسلمان نال پیار مومن کو مومن نال محبت دی توفیق عنایت فرما ملک پاکستان دی خیر فرما ساری دعا مستجاب فرما اللہم صلی علی محمد و آل محمد واجل فرجہم صلوات بلند آواز نال پڑھو سارے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن میں تو ایک لمحہ ہی ضائع نہیں کیتا اور میں منت نہیں منی میں گھنٹہ گھنٹہ پڑھنے میں پہلے منت کی تھی میرا بھرا ہے عزت دار انسان ہے میں کہ تو آدھا گھنٹہ پڑھنے میں ڈھا منٹ پڑھنے وَمُبَشِّرًا تیرے نبی دی تعریف ہے جنیاں کلمہ پڑھ دیو وہ نبی نے اللہ خطاب کر کے آدھے غیب دیا خبرن دے وانا لا میرا نبی تو ہے اِلَّا اَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا بولا بھئی جڑے پچھا بیٹھے ہو جندی زبان نہیں بول سکتی ان دی مجبوری ہے میرا اپنا مقدر ہے بسم اللہ یا علی شاہینا و مبشرا و نذیرا بسم اللہ الرحمن الرحیم سوچیں دے بیٹھو سو میں ممبر چھوڑ کے تک آگے سن اوہ مبشرہ اوہ نزیرہ اتھا ہی تھا گئے ہو تو میں اتھا ہی چھوڑ دے شاہدہ و مبشرہ و سنا کرو اللہ دا قرآن اعتراض تو ہوندا ہی ساڈے ہوتے بھائی نہ کو قرآن نہیں آندا اور متا کہیں کوئی ذہنی خلاش ہوے او ساڈا امام ہے جائیں بغیر دھڑ دے نو کے نیزہ تے سواری کر کے قرآن پڑھ کے اللہ دی پوری کائنات کو اپنا قصیدہ سنا کے دس ہے جو میرے جیاں کاری اللہ پوری کائنات جو فائدہ ہی نہیں کیتا سنا کرو قرآن تیرے مرشد علی بادشاہ دا قصیدہ ہے والزيتون وطور سينين وهذا اللون بلد الأمين
والتين والزيتون وتور سنين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان مالك قبول فرما لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين والتين والزيتون وتور سنين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان يا علي لقد خلقنا الإنسان بسم الله پرسائیں دل نال پرسائیں اپنے ٹائم اچ فی احسن تقویم آمد بار و مولا منگی کر دعا آوے ہی واسطے جو ضرورت ہے جو ان دے بغیر گزارا کوئی ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين جام يبين ما سماكم کوشش کرائے بھی مت اوچا وین کر سکتے ہو پتہ نہیں کہندے پاس نہ رت بیٹھا روندا ہوئے چا موئی اوئی بیل معصوما کو ودا منگدا ہے قبر دی جائے رو رو کے ودا دے مجبوری آئے میں کفن بیمار اور نہیں دے سگیاں درد گیاں مکھاؤ نہیں نہیں وقت کوئی نہیں اچھا میں ہزار دفعہ کہاں چا موئی بیڑ و معصوم کو ودا مگدا ہے قبر دی جائے رو کے ودا دے میں کفن بیمار اور نہیں دے سگیاں درد گیاں اے مکھائے ناراض نہ ہوئے وقت کوئی نہیں روندا ودا ہے رو رو کے ودا دے جدا جی دی ہائی میں تو پوچھ دی آئی اور کدا تھی سو ویر رہائے رو رو کے ودیا دن اے مر گئی ہے او زندان دے وچ وا او میلا چولا کاری صاحب